اس جناب ذاکر البیت فہیم عباس ان تو آگے سامنے ذاکر شری بیان شہنشاہ ذکر مصیب جناب ذاکر فضل عباس بچی صاحب انہوں نے بعد جناب ذاکر البیت عمر سبین اٹک مولا دے فضل مصیب بیان فرمان شہنشاہ معظم حجت خدا بقیات اللہ عین اللہ وجہ اللہ عظم اللہ صفی اللہ قلب اللہ وارث اللہ رحمان اللہ رحیم اللہ عظیم اللہ کریم اللہ حی اللہ قیوم اللہ حقیقی آیت اللہ حقیقی آیت العظمہ مجتہد اکبر مجتہد اعظم مالک کل وارث توحید وارث سار اللہ وارث آل اللہ حضرت ولی الامر پاک دے پاک کردی جلد آبادی واسطے بلند صلوات پڑھو ازادارہ کا ٹوڑا یا قبول ہو گئے جڑیاں دعاواں دے لائچ رکھی بیٹھے حسین دی اماں قبول فرماویں جڑیاں بلوی بیٹھے ہیں وہ بھی قبول ہو گئے تعلق آمین دا دعا دی مستجابی نال اللہ خودو تک ازادار نو موت نہ آوے جدو تک کربلا دی زیارت نصیب نہ ہوئے ہر ازادار کو مرن تو پہلے ایک سجدہ ایک مودت کربلا دا نصیب ہوئے انشاءاللہ بادشاہ حسین دا پاک کر جلدی آباد ہو جاوے چالی گران دی بند حویلی جلدی کھل جاوے منتقی میں کائنات دا جلدی ظہور ہوئے مالک سن ویسا بنا دے جیسا ساڑے وقت دے امام چاہتے نعرہ تکبیر جیڑا بڑا اللہ اتنا بلند بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علیہ السلام نعرہ حیدری یا علیہ صلوات بآواز بلند پڑھو کوشش کرو سارے صلوات پڑھو اجازت ہے سردار ہوں اگر زحمت نہ سمجھو جڑے پیچھے بیٹھے نظردار تھوڑا جا کے آراسن تسلسل مجلس دبان لیسی جڑا بندہ کربلا جانا چاہتا ہے زحمت فرماوے دی اللہ زندگی کرے دے بسم اللہ بابا اللہ زندگی کرے یہ طے ہے جب تک رہے گی دنیا شام دا بازارے نیزے کو منبر بڑھا کے سردار نیزے کو منبر بڑھا کے کریم حسین زمانے پہ سب تو بڑے لائن کو مخاطب ہو کے شبیر پہ فرمیندے یہ طے ہے جب تک رہے گی دنیا رہیں گے دنیا میں رنگ میرے تھوڑی جی زمت فرما لیں آزر حسین مہربانی سردار یہ طے ہے مہربانی اللہ زندگی کرے جاتا دلال بری کرا شبیر فرمیندنی یہ طے ہے جب تک رہے گی دنیا رہیں گے دنیا میں رنگ میرے کیڑے رنگ حسین بن زمین پہ ماتم فضا میں نوحے رہے گی ہر چیز سنگ میرے تھوڑا کہ آلے زمین پہ ماتم فضا میں نوحے رہے گی بجر ہر چیز ملک کی سنگ میرے شبیرہ بن رہے گی ہر چیز سنگ میرے حسین فرماتے سنو کہ تم جی پہ جی مرو گے نہیں بولے اس مرابط میں بولے سنو شبیر آدم کہ تم جی پہ جی مرو گے جیئیں گے مر کے ملنگ میرے حسین فرماتے میرے عدو کو یعنی میرے دشمن کو میرے عدو کو
सजी आला होवे भावे खंबे आला होवे मेरे अधू को मेरे वेरानी चाचा लाजमी अपना पसंद के शबीर फरमा दे मेरे अधू को खुदा के घर में भी मौत आई यजीद होगा मेरा आजादार अपने घर में भी मर गया तो शहीद होगा दीन सलाम वाली वगैरह बगदाद के विच एक हाकम दा महल है तारीख इस हाकम दा नाम हारून लिखिया है इहदे तख्ते अली अमीर दे 8वें दर्जे दा नौकर सलेमान दा यानी सलेमान तो छोटा नौकर सखी बहलोल आके बैठ गया हाय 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 मेहरबानी बड़ी साहब अल्लाह जिंदगी दराज फरमा बस सखी बहलोल इधे तख्त मलकी आके बैठ गया हारून देता खलोता है सिपाहियां जनाब बादशाह दे तख्त बैठे हुए बहलोल नु मारना शुरू किया तवज्जो है जी बहलोल नु चाचा मारना शुरू किया ते बहलोल चुप करके मार खा रहे हैं चुप करके बिल्कुल इत्मीनान नाल अली दा नौकर कुट खांदे चाचा मार पे खांदा है हारून जदों वेखे ना वावा कुट हो गई ते करीब आया बहलोल हारून नु वेख के रोन लग पिया बोले जे बोले ना जो हुसैन सारे डले है ना चाचा से बहलोल हारून को वेख के रोन लग पिया हारून आदे बहलोल वाकई तू दीवाना है एक गल ते दस काफी देर तो मैं उत्थे खलोता वेख रहा तेनू मार पई पैंदी है ते तू सी भी नहीं कीती मैनू वेख के रोन क्यों लग पिया है एक बंदा ही चुप रहा नजफ दिवाली तो दुखी रासा उस दहलीज ते जाके शिकायत करे सा 14 की इज्जत की कसम है जेड़े वेले हारून आखे ना बहलोल इतनी मार पई ते तू सर नहीं चाया सी भी नहीं कीती जब मैं करीब आया तू रोमन के लग पे बहलोल आते इस वजह तो रोना मैनू तेरे पे तरस आ गया है नहीं जरा नहीं जब रहे होंगे मैं क्या करा दे इस वजह तो रोया मैं तेरे पे रोना तो ठीक है कुट किनू पई है बहलोल तो मैनू मार की पई है बहलोल आख्या बोले मैनू मार पई है हारून आख्या तरस की देते आए तवज्जो परमेश्वर ने आज हुसैन बहलोल आख्या तेरे पे हारून आदा ठीक है कुट तेनू पई है ते तरस मेरे ते आ गया बहलोल एक गल ते दस भाई मार ते तेनू पई है कुट ते बिस्मिल्लाह सरदार अल्लाह जिंदगी दराज फरमावे मारते तेनू पई है मेरे पास से भी सुना है हुसैन कुट तेनू पई है ते तरस तेनू मेरे ते आ गया बहलोल आदा हां अली वाला ना इस वजह मेहरबानी सरदार अली वाला ना बहलोल आख्या ता तेरे ते तरस आ गया हारून आदा अजीब गल मार तेनू पई कुट तेनू पई तरस तेनू मिलते आ गए बहलोल ते चूंकि मैं अली दिल च रखदा ई वजह तो तरस आया रोया इस वजह तो तरस इस वजह तो आया चंद मिनट तेरे इस तख्त पे बैठ के मेरी ये हालत बन गई है तरस इसको आया ना जाने तेरा क्या बंदा हो सी मेहरबानी जब समझ आ गई बात मेहरबानी सरदार थोड़ा क्या आवाज खोले सरदार अल्लाह सब है तब से इस वजह को आया कि चंद मिनट तेरे तख्त पे बैठ के मेरी ये हालत बन गई तेरा की बनता उसी चल तू चुप कर मैं एक छोटा ये जुमला जो बहलोल सरदार की इज्जत आका चाचा खोल ही बहलोल दी एक बंदे चादर
بندہ ادھر نس پیا ہے بہلول ادھر توجہ فرمائے سنے آج حسین بہلول تو سب ایسا من نس پیا مطلب کہ ایک بندے قریب آ کے آکھیا بہلول ایک گل تے دس بندے تیری چادر کوئی ابا کوئی وہ ادھر نس پیا ہے تو ادھر آ گئے ہیں اس تو قبرستان دیاں دیواراں تے ہاتھ رکھ کے کھلو گئے ہیں بہلول آدھا جتھے مرضی ٹر کے آنا تے اتھے ہی ہے شہباز بھائی نو سمجھ آئیے غازی وغیرہ من دے مہربانی سر جتھے مرضی ٹر جائیں اچھا او ہارون نے نوکراں سپاہیاں نو آکھیا تسی زیادتی کیتی ہے تو ہمیں یہ نہیں سی کرنا چاہیے دیوانہ ہے پھر کیڑی گل ہے کملا جو ہے بہ گیا تھا پھر کیڑی گل ہے چلو زیادتی کیتی اور سامنے بہلول نو بہاؤ کہ ساڈے آباؤ اجداد تو چلدا آندا کھانا بہلول نو پیش کرو توجہ فرمائے سمجھ آ حسین بہلول نو پیش کرو انہیں جناب بہلول دے کول آئے مطلب کہ ہونے مطلب سنیا جے اینڈ کر کے نا بڑی سہن ایک کھانا بہلول نو دیتا شاہی کھانا بہلول نو دیتا بڑی بے نیازی نال نہ بہلول او بادشاہ دا کھانا چک کے اپنے کتے اگے رکھ دیتا جنہوں نہیں سمجھ آئی ہوتا تو میں کوئی گل نہیں سمجھا راضی بنے بلاون دے بڑے اطمینان دے نال کھانا چاہیا کدھر دے رکھیا سواد والی گل پتہ جے کی ہے کتے بھی منہ پھیر لیا دیوہ دیوہ لاوے شبیر راضی امن دے کتے بھی منہ پھیر لیا ششتر ہو کے اپنی کرسی چھوڑی ہارون کریم آگے دے بہلول پہلے تے بندہ جرم لے کی تئی سبے آباؤ اجداد تو چلدا آندا کھانا تے کتے کے رکھ چھوڑیا اتنے کتے بھی منہ پھیر لیا بہلول آگے کیا کرا نسلی ہو تو کتے میں بھی غیرت کی رمق ہوتی ہے مالک کے سوا چیز پڑھائی نہیں کھاتا بہلول کے کتے نے یہ کر دیا ثابت کتا کبھی کتے کی کمائی نہیں کھاتا اجازت ہے کسی نے تلاوت کریے سارے کا پروگرام تھے جی بسم اللہ نقش بندیاں کا سون تے بڑا چنگا ہوتا ہے جی کسی انہوں نے چنے کھادے ہوتے انہوں نے پتا ہوئے گا چنے ارگا سون ہے وہ بھی بڑے چنگے ہوتے ہیں مولا تم سلامت رکھے تو ہاں ہاں تو انہوں کی کوالٹی ہے کہ جدو میں شروع ہونا انہیں آپ سونا ہو جانا ہے اجازت ہے سرداروں قصیدہ لجپال حسین دی پاک دہلیز پہ ایک سجدہ مودت کرنا چاہتا ہوں اجازت ہے سرداروں اپنے ظرف کا سردار سجدہ کرنا چاہنا وگرنہ فضائل جتنے پڑھئے علی اتنی صفتہ تو بلند ہے دعا کرو شالا علی آوے تے علی سناوے تیری علی سنانے کا سردار مہربانی سردار علی کولو ہی علی سنندہ سوا دے وگرنہ خاک دی مورد کیا علی بیان کرے ایک حدیث ہے نبیان کے سردار کی زمانے کا پانی سیاہی بن جاوے کہ درخت وہ مجھور ہے سارے ماندے ہوئے کلمہ بن جاوان علی دی عزت تے ایک نقطہ مکمل نہیں ہوتا تے توجہ نہیں کیتی کیٹا کو بڑا علی ہے اجے پہنا آلیاں سیاہیاں ختم نہیں ہوئیاں تے زمانے تے علی دا روڑا پہ گیا ہے والی خراسان آل سلطان امام رضا بادشاہ فرماندن جو مجھ رضا کی زیارت پہ آئے گا میرے مالک فرماندن مجھ رضا پہ واجب ہے کہ معاشر کے روز میں اس کو اصلی علی کی زیارت کرواؤں آئے آئے قصیدہ پڑھئے سردار ملان تھوڑا جب پڑھا کرم کی
آخری حد کو حسین کہتے ہیں کرم کیا حد کو حسین کہتے ہیں کرم کیا سند کو حسین کے میں بسم اللہ کرا اب آدھراؤ شیر میں آکھنا چاہتا چندر ہاؤس رضاباد پتہ نہیں کتنے انعام دعا ہو گئی جڑا شیر آکھنا چاہتا دعا فرمے سبحان میری کہنا جانا پھر اسی کے بعد خدا بھی مدد نہیں کرتا پھر اس کے بعد ساری مدد کو حسین کہتے جی حسین اللہ ہاتھ بلند ہوئے حسین حدیث والی ہر روز مرہ دی بلکہ تقریباً ہر ذات کر پڑھ کے جاتا ہے حسین و منی اللہ زندگی دراز کیتا ازادارہ دے شیعہ دے بانا پوری حدیث یاد کی لیکن جڑی شاعری دے وچ منفرد گل ہوندی ہے نا عطا جنو آپ دے نے وہ ہوتا ہے تخیل اس حدیث سے جڑا کریم حصہ رکھیا تخیل دیتا او تھوڑی جولی تک پہنچانا چاہنا لکھا ہے میرے پاس ہے حسین حسین رسول کی جب کو حسین کے
جس بندے نو لوری حسین دے نام دی ملی ہے چاچے شبیر حسین دا نام یہ دا سونا ہے نام چاہمن ایک سوا دے تے جس بندے زندگی دا مزہ لونا ہے میں طریقہ کا لاکھنا حسین پڑے حسین سنے محمد ہن چار علی ہن چار حسن دو ہیں 14 حسین بھی ایک ہے 14 بھی حسین اب ایک میرے پاس ہے خدا جو توجہ ہے بابا شیر اپنا جانم یہ کوئی ہو فرمان ہے کریم کا کہ اگر کسے نو پوری بھی چھامن دی ضروری نہیں پنڈال بھر جامن تا مجلس سے اپنی گھر دے وچ بالنا کو بہا کے شبیر دے درد سنانے تا بھی مجلس سے مجھے ہے نا سردار تو کریم فرمان دے نے کہ اگر تین توفیق مل جاوے مجلس کرواون دی تے اون دے تے فخر نہ کریں ساڈی تحریر تے سجدہ کر کے شکریہ ادا کریں کہ میں اس قابل بنا دیتا جائے بھائی ایک اپنا نامہ پیش چل کے آؤں حاضر کو جڑا کلامن دے تو ماتنیہ میں حکم تے ایک قصیدہ میں تقریباً اسے سال شروع کی تو بہت زیادہ بڑھیا آنگے مومن دے حکم تے ہو اجازت ہے میں قصیدہ تلاوت کر دے وہاں سارے دا پروگرام میں ہو اَيَّا خَوْرِ نَسْلِ سَلَامے گا آئے نسل سڑاوے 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 آئے نسل سڑاوے گا
بولنا ہی تو ہے سجا کیا کرے ولی بھی قبر ہوتے فتوے کفر دے بنا فیض پاوے ولی کیا کرے تنیا کی چمن میں تندورے تبوٹا جب پھولتے کے بدبو کلی کیا کرے اور دشمن عدیدہ گراتے دماغ پہ حرامی جو ہویا علی کیا کرے حرامی را تجھا ہے غمی رلینا ہے خوشی وچ تو زد کر کے غمی رلینا ہے جڑی شے رلینا ہے نکمی رلینا ہے اور نبی چیند پترا دی بنے ہیں سواری اندے نال کوفے دے کمی رلینا ہے جی مہربانی حسلامت رہے سنگیا لکدار رہی ہے لک نہیں سنگیا عقل خریدہ چکدار رہی ہے یہ جیا کملا پیر بنائے مسئلے تھی تو پوچھ رہی ہے دیا دیا اللہ دیا دیا اللہ مہربانی جاتا میرا علی کو اللہ علی بنایا علی کو اللہ علی بنایا نمیں بنایا نٹیں بنایا بغیر بازو خبیر کھنٹے نمیں دکھایا نٹیں دکھایا اگر تے اندے ادھورے حیدر تے دیتے اندر تے کیوں بسایا علی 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 کے صدقے جہانی اندر چراغ بندے خبر نہیں تے وہ علی تے وہ ہے تے پیجے کتے ہزار پر گیا مہربانی بے جرام برادیاں قیدانی پتہ نہیں کیوں ایام تو ہٹ کے میرا مزاج بن گیا رضا کی رلی ہوئی بین دا ایک در سنا ادبی اپنے جرام برادیاں قیدانی جگران داس ہمشیر کو پئیے اور بن کے کمار توکل دی تور ملک ایران صدقہ جی نوکا بسم اللہ کرم بابا چٹی داری آگا بزرگ شردیاں دے پردہ سلامت ہوئی آگا پیچ رہا میں برادیاں قیدانی جگران داس ہمشیر کو پئیے اور بن کے کمار توکل دی تور ملک ایران بن کے
بن کے کمار توکل دی تو ملک ایران بڑا قریب تشریف کرے نا گم شہر دے 5 میل باہروں رضا دی بھین آئی بیٹھی جیڑی ڈاچی ہے نا میری سینڈ دیو رستے بازار کر گئی نہیں سمجھیا ایک داؤ کا سفر ہاں ڈاچی مر گئی تے سینڈ دیو دی گئی واہ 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 کر کروں منی بات دی میں بسم اللہ کر ڈاچی مر گئی رضا دی بھین لفظ آچھا کیا لے حسین رضا دی بہن رضا دی محبت دے سجدے کرے دیا یہ او علیدہ بات تھا جتے سجدہ کرے دی ہائی سجدہ گاہ رنگ تبدیل ہو گئے ضرور میں اکھا پہاڑی تو جن پیدا تو رومے ایک کافی نہیں جو موسیٰ کاظم دی تھی انیاں بیرامہ دی بیڑی کلی ٹر پئی صدقہ بات میں لیا بھی دیا میں بسم اللہ کرا جدہ ٹوریس کن شہر دے جب سے 5 میل باہر آئی بیٹھی رضا دی بہن دائی دا دامن اب کیا دیئے ہون میں ٹور نہ سکلی میرے پیرا تے ورہ مار گئے دائی لگی جا کہ تو کچھ پانتے شہر ہے شہرت میرے بیرا رضا دا مرید راندے جن نام طریق موسیٰ لکھے ہے جڑے ظاہرینوں میں تائید کرے سو آج بھی مقام میں موسیٰ موجود ہے موسیٰ مومن دا پتہ کارا جگہ دائی ٹوری ہے سنا اللہ سنو کہانی سنے دائی چاچا ٹوری ہے کچھ بھی بدی ہے میں موسیٰ دے گھر بنجنا چاہنیا یا ایک بندہ لے کیا تا دائی جڑا سامنے گھر دا دروازہ کھلا ہویا ہے نا وہ موسیٰ دا گھر آئی ٹوری ہے تے موسیٰ دے دروازے تے آئی ہے دائی کان لا کے سنے ہیں کہ پتہ لگا رضا نظاہر مل گئی چند عورتہ موسیٰ دے گھر مکان دے منائی ہیں جنہ دے کالے لباس ہے ہولے ہولے ماتم دی آواز بیان دیئے تے رو رو کیا دیئے پڑھئے ہائے رضا ہائے سیدہ ہائے مسافر ممبر گوائے دائی دا چہرہ اوپا سے پھرے جس پاس سے غریب کی بہن آئی بیٹھی آئی ہولے ہولے میں کر کیا دیئے سین تیرا اپنا وقت مقدر سفر یوکھا کی توی تے رضائی جیندہ نہ ملے صدقہ ہوگا اندر آئیے کچھ بھی بدیئے میں موسیٰ کو ملنا چاہنیاں جیسے صحیح ایک عورت اٹھئے آدھیے میں موسیٰ دی بیویاں کسا کیا رکھنا چاہنی ہے دامن اب کیا دیئے جنا دی تو کنیزے نا میں بھی انہا دی نوکرہ جلدی کارنا اور کا کوا کالے کپڑے لہامن چاہ چکتے کپڑے پامن چاہ تو قدم موسیٰ دی بیوی پیچھا ہٹ کیا دیئے کچھ خیال کر مرے رضا تے بواہے چکتے کپڑے ادھیے تو میرے پاک تھی کہ غریب دنیا کر رہا کوئی نہیں لیکن شاید تمہیں پتہ نہیں اس سے رضا دی بہن 1470 میل دا سفر نبھا کے رضا کو ملن کم شہر دے بارو آئی بیٹھی ادھی بہنہ تے گھر بیٹھ کے بیرامہ دیا موتا دیا خبرہ نہیں سکھ سکتی ہے کہ وہ سفر کر رہی
दे वली ये कंफर औखा सफर रजा दी भेंट कर आइए जड़ा पता लगा इसना शहर दे बारों साढ़े मुर्शद रजा दी भेंट आई बैठी है तारीखा ने लिख देन 70 औरत 13 मर्द महमलाते चढ़े जल्दी दे नाल उठे पहुंचे जिथे गरीब दी भेण पत्थरां दे ढेर ते रुखसार रख के सुती होई अखी बांधन ते नापे हलदन ते मुंह जोइया खुदा दी कड़िए रजा औखा सफर कर आया चल भेण मौजूद करीब आइए कदमा ते हथ रख के आइए सैन तू सैन दी आगना होवे आते मदीने खत च लिखो रो के आइए बीबी और बगैर तैन जिन्ना दी दी नुमा पे धिया को बीबी बील पैदल करो एक नहीं 70 मोहम्मद ले आइया रजा दी भेड़ दी शाला भलाउने साहब किताब लिखने रजा दी भेड़ मैं अदब नाल पढ़दा रहना मैं कोशिश करे ना अपनी मजलिस से अपनी जाकरियत जितना मुमकिन हो सके गाजी दियां भेना दा नाम न जावा क्यों मेरी जुबान में जितनी तहारत हो गई बस इतना पढ़दा रजा की इज्जत वाली बहन या इंजा का ततहीर दी मलका महमल च इंज सवार हुई जिवें कुरान में आयात नज़र होवे मैं बिस्मिल्लाह करा लफ्ज़ों दे रोमन वास्ते ते जब चाचा मोहम्मद तो ना खुद मूसा दी केड़ी हालत साल तो इमाम ना आए इवे अगे बदा टुरदा महमला तो के औरतां दे हजूम विच मेरी सैन दा महमल है ते मूसा अगे बदा टुरदा है पग लहा के ना इने दरख्त तो पक्षी पे आ वेंदा है ते रो रो क्या दे परवाज रोको मूसा काजम दी गैरत बयानी है मरहबा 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 के बात में है सदका सदका धीरा धीरा बिस्मिल्लाह करा पखिया परवाज रुका है रजा दी भेड़ पई आंदी है जब पहुंचे ना मूसा दे घर पहले ते पाए हम काले लिबास हुन चिट्टे कपड़े पाते नौरता रोंदियां नहीं मत गरीब दी भेड़ मर जावे नहीं रोंदियां खुकदियां हैं मसनत लग गई रजा दी भेड़ मसनत ते सवार हुई ते इश्तियाक है जो मेरे को रजा मिले जब मसनत ते सवार हुई ना मूसा दी बीवी पानी दा जाम दिता है बीबी आदि दिल नहीं मनेगा मेरे को मेरा रजा तो मिले मेरी बीबी पानी पियो रजा मिल पहुंची एक घुट पानी दा भरा बाकी दा जाम मिट्टी ते रख के बीबी आदि चाल है मैं तो रजा को गुनेती बदियां ये चंद दिना के बाद दो दूर दियां बस्तियां मावा ते धियां मेरे मूसा दे घर इमाम रजा दी मुकान दे बनाया ए जिवें अज तुसी मोमिन राणा जुल्फकार साहब शबीर ते दुखां दी मजलिस करवाई है ते तुसा रल के परचा मना गए हो बात कोई होर मोमिन करवे सी एक दूसरे को जिवें परचांदे हो अपने इमाम दा पुरसा देंदे हो इवें उस वेले भी होंदा हा मूसा दे घर मोमना दा हजूमे दो दूर दियां बस्तियां मामा ते धियां मूसा दे घर रजा दी मुकाम दे बनाया सारे रस्ते दसे मेरी मेरी धी मूसा को चंगा मोमिन मूसा ते आले मोहम्मद बड़े राजी है जब पहुंची इस ना मूसा दे घर ते बच्ची दा वैन बुलंद होया है मेरी धी सारे रस्ते ते ना रुनी हमें हुन क्यों रुनी है आदि अम्मा तो आंदी आने ना मूसा मोमिन है मैं नहीं मनेंदी मूसा मोमिन है मेरी दी क्यों नहीं मनेंदी वेट करके आदि अम्मा ए मोमिन होवे वत मरे रजा ते पावन चिट्टे कपड़े वाह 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 जिनो कर सदके जाना मरे रजा
پردے دے اندروں رضا دی بھین سنیے سنا مسند چھوڑ کے مٹی پہ جڑ پئیے تے ہولے ہولے رو کے آدھیے دائی باہمیں میں لٹی دینا اس بچی نموے قریب بچی قریب آئیے تمہیں پائیں بچی کے گل چپا کے ہولے ہولے وائن کر کے آدھیے سچ نسا تیرے رضا کرو دیئے آدھیے بی بسم اللہ کھا میرا مرشد پہ سردار ہاں بی آدھیے جلدی کر اپنے پیر دے ویر دا نا نسا میرا ہاں لہدہ بے گئی آدھیے بسم اللہ کھا میرے مرشد دے ویر دا نام قاسم آئی سن سے جدہ پتہ لگا اس نا برا دنیا تے نہیں لیا اس وڑے رضا دی بہن دی چاچا اکھی تک کھلیاں رویاں مگر ہو پرواز کر لیا تے موہ چاہیا کچھ نکلے رضا والا جو کر دیا میرے بہن دا کام کر نٹھو رضا کے سفر نکال کے کو رہی وہ میں صدقے دلواں ممبر گواہے کم دیا ہوتا پردہ لایا نہیں غیر سیدہ نہیں پردہ کہ میں غسل ملیا انما یرید اللہ دوار سب میں تو نہیں پردہ کئی ادار عورت دبر کا لتھا ہے ماتمی اور صدل مار کے بدر نگر اور کیا دیا ناد وطران تے مریا تیرے مران دے ملک میرا تیرا جنازہ تیرا چلے تیرا میت رشتہ تیرا میت رشتہ دار جا میرا غربت جمال گئی دردالے حکم دے بھگلے گلے میری سائندہ میت جا کے دلے آئے اللہ دلائے موسیٰ دی کیڑی حالت ہے جنازے میں دولتا بلدائے پکی اڑا کے عدالت لوگوں بہر نہ آوے آئے رضا دی بہن کا جنازہ ہے آوے پتیوں پر موت لگو بریج دی بہن میں نے شبیر بھی ذاتی قسمیں جلوے وائن کی تانے اللہ دوائے کومانی سین زمیات قبرستان میں جنائے نابل موسیٰ چنبی حد ادری دمے زبانے اجازت دے ساتھ بی بی دمیت قبر چلہا موسیٰ کو کرمار کرنے آنے کی میں اجازت دے شریعت قانونے خبردار ہاتھ
صدقے جانا آخری لائن میری امید تو سونا ہو بیٹھا ہے ایک جوان ہے جڑا اکلا کھڑا رہندا ہے جوان پانی نہیں رات ودا رہندا ہے رضا دے رضا سجاد اللہ دے رات نصاب رات کی ودی آئی سجاد دے رضا خوش نصیب ہے پھر مومنہ دے شہر جمہوری آئی جب شام دے جنگا وچ او بھیڑ دا میت تے فراغ لگا مسعود ہوتی آئی رو کے آدھی آئی سجاد اے داد میں نہیں بھولنا میں آتھیا تیرا داد رو کے آدھی آئی میں کو قبر دی او جادی دے بیچے ہتے شکار تماجے اللہم صلی علی محمد وعلی محمد ہن تواڈے سامنے جناب آغا علامہ مظہر حسین مشدی صاحب اور مولد فضیل مولد فضیل مصاحب بیان فرمان کے ہن تواڈے سامنے ذاکر احمد لال حسین حسینی مولد فضل و مصاحب بیان فرمان کے اعلان بندیان اور ان کے بعد جناب علامہ مظہر حسین مشدیدہ آف لاہور مولد فضل و مصاحب بیان فرمان کے اس گھر میں محمد نماز کے آپ نے اپنے محمد نماز کے اور آواز پہ جگہ پڑھ رہے ہیں اللہم صلی اللہ صلوات سارے حضرات اچھی محمد کافی حضرات ہو صلوات پڑھنا بہت عظیم عبادت ہے مل کے سارے حضرات اچھی آواز میں پڑھو صلوات اللہم صلی علی محمد بابا جی جڑے پیچھے بیٹھے زوار مولا چھوٹا رضا کر منت پہ کرنا تھوڑا تھوڑے اگے آئے کیوں علی علیہ میں منن چنا فاصلہ اچھا لگتا ہے بہت اچھا لگتا ہے بڑی مہربانی صلوات پڑھتے سارے اگے آئے دعا ہے آج کی مجلس کا اہتمام کیتا اصحاب اللہ رحمت بڑائی تو اگر تو رہا امام زمان اپنی بارگاہ کو بلا منظور فرماؤ جتنے آئے بیٹھے مولا تمام دے شریع حاجات پوری فرماؤ جتنے بیکار ہیں سب کا سیدھا جو چلے گا گھر نصیب ہو جتنے بے پسند ہیں سب کا اشارہ لے سکتا حیاتی ہے چلے گا ہو جتنے مقروض ہیں تک دست ہیں سب کا امام رضا بادشاہ دے خزانے کا مولا تک دستیں دور فرمائے ایک مجلس نے قبولی ہو تو امام زمانہ دیا مت مل کے صلوات کرو اللہم صلی علی نعرہ تکبیر اللہ محمد و علی محمد اور خالق بلند آواز میں توحید کا اقرار کرو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری دوئے حجہ میں حلال موالے نعرہ حیدری حسینیت یزیدیت آل محمد دشمنات لعنت پاک رہ رضا مولا محمد دشمنات لعنت صلوات سارے حضرات اچھے آواز میں علی کا نام ضمانت ہے کامیابی کی اور بڑی جلدی جناب میرے ماں مولا نے بہترین مولا بیٹھے اور جلدی جناب حاضری والے تاکہ آج کی لسٹ
جڑا امام زمانہ دے کول جاوے میں حقیر کا نام شامل ہوئے. علی کا نام ضمانت ہے کامیابی کی. بابا جی ہر ویلے علی کر دے، شیعہ نے حیدر کر ہر ویلے علی کر دے، لوگوں نے اعتراض پر کیا ملتا کرا. علی کا نام ضمانت ہے کامیابی کی، اور علی کے پیار میں جنت ضرور ملتی ہے، اور علی کے بغض میں کچھ اور ملے یا نہ ملے مگر یہ طے ہے کہ لعنت ضرور ملتی ہے. بڑی مہربانی حیاتی ہوئی. سارے عبادت فرماؤ. ایک قصیدہ پھر دعا. قصیدہ مولا حسین علیہ السلام دا کہ حسین جیسا نواب کوئی نہیں، ایدے محب عذاب کوئی نہیں. کیوں؟ عظیم حسین جیدہ عظیم پتر ہے، او ماں تے پیو دا جواب کوئی نہیں. حسین نے والا صلوات پڑھنا. میں قصیدہ شروع کروں. اے میرے زمانے چرچا حسین دا. گل آخی ایویں نہیں، کوئی بڑا کارنامہ کیتا ہوں لوگ کہتے ہیں ایویں نہیں، کوئی گل ضرور، کوئی راز ضرور. وہ راز کتا میں لگا ایویں نہیں زمانے اتے چرچا حسین دا. کیوں؟ نبیاں تو ود ہوئے خرچا حسین. بڑی مہربانی جتنے بولے کیا بات ہے تمہیں. نبیاں تو ود ہوئے خرچا حسین کا لوگ شیر کوئی تشریح نہیں، شیر پیش کرنے لگا. اینا لج پالا اللہ دا سلام ایسے لیتے اینا ہوتے صدقہ حرام. جو کیا بات ہے. اینا لج پالا اللہ دا سلام ایسے لیتے اینا ہوتے صدقہ حرام. پوچھ ابراہیم گرو رتبہ حسین دا. پوچھ ابراہیم گرو رتبہ حسین دا. نبیاں نو لگدا ہے صدقہ حسین. بڑی مہربانی. آخری شعر جڑا نا جی لفظ پڑھ کے حکم صلوات پڑھو تھا. چولا دیکھ کے بچڑے دا اٹھڑی قبر حلاوہ کھا گئی. کس ٹائم بغیر کی بڑی جلدی بنا. علی دی دھی جدوں مدینے ٹری بلا دے نال حالیہ نے حسن بن کے ٹری. جنہ کربلا یہ یارہ دن رات یہ پتر مارے گئے، بتیجے مارے گئے. سری ہوئی چوک چاہ کے یتیم بچیاں کا پہرا دے کے عباس بن گئی ہے. شام سے کسے کسے موڑ دیوی بن گئی ہے. جنہ دربار آئی ہے زہرہ بن گئی ہے. جن قیدہ نبھا کے شام دیا قیدہ نبھا کے نانے دے قبر تے کیا بن کے امیر انیس لکھتے نبی کی قبر پہ پہنچی تو دل کو چین آیا. رسول قبر سے اٹھے میرا حسین آیا. حسین بن کے نانے دی قبر تے یہ اچھا بیٹھ کر کے آنی ہے نانا میں اجڑی دا سلام ہوئی. نانا تیرا دین بچ گیا ہے، میرے پیو دا گھر بار پر گھر بار باد ہو گیا. نانا تیرا دین بچ گیا ہے، میرے پتر مارے گئے، میرے بھیلا مارے گئے. نبی دی قبر ہلی ہے، ہر دی قبر جو آواز آئی زینب بیٹا اس گنڈ چ گئے. بی بی آکیا نانا ہے تے کسے دی امانت پرتے نو دکھانا گنڈ کھولی وچوں کیا نظر آئے چولا 1950 تیر لگن. نبی دی قبر تے پاسے کی تے نبی دی قبر ہلنا شروع ہوئی. اچھا بیٹھ کر دیا دین نانا اکو چولا دیکھ کے بچڑے دا تیری قبر ہلاوا کھا گئی. جڑا شمر آیا ہے میرے بیج دے سر تے میں 70 قدم تے. اللہ اکبر. رومن والے کرے
बाबा जी ने आख्या जब शिमल आया है मैंने वीर दे सिर ते मैं 70 कदम ते आ गई बीबी लोग कहते मैं वीर हुसैन नु कुसदा दिठाई हर जरब में कूकर पा गई मैं ना हौसला वेख मैं बल भी ना तेरे शहर च जूदी ہن تواڈے سامنے جناب آغا علامہ مظہر حسین مشدی صاحب آف لاہور مولد فضیل و مصیب بیان فرمان کے ان تو بعد جناب ذاکر اہل بیت عامر سبتین آفتق مولد فضیل و مصیب بیان فرمان